ناظرين نوابشاهه ۾ تعليم کاتي پاران پڙهندي سنڌ وڌندي سنڌ جي عنوان هيٺ آگاهي سيمينار منعقد ڪري ريلي ڪڍي وئي آهي. انهي حوالي سان رپورٽ ڪري رهيو آهي اي ڪي ڏاهري. اسڪول ايجوڪيشن کاتي Shaheed Benazirabad ۽ reform support unit school education جي chief programme manager Junaid Hameed Samoon ۽ district education officer primary Abdul Fattah Dahri جي اڳواڻي ۾ آڊيٽوريم هال کان لئبراري تائين هڪ ريلي ڪڍي وئي. ان موقعي تي ريلي ۾ شرڪت ڪندڙن پاران پڙهندي سنڌ ته وڌندي سنڌ جا نعرا پڻ لڳايا ويا. Rally ۾ deputy director education Javed Ahmed Unar, information officer Sher Muhammad Jamali سميت تعليم کاتي جي عملدارن ۽ اسڪولي شاگردن وڏي انگ ۾ شرڪت ڪئي. انهيء موقعي تي پيپلز پارٽيء جي ميمبر صوبائي assembly Ghulam Qadir Chandio, reform support unit school education جي chief programme manager Junaid Hameed Samoon, district education officer primary Abdul Fattah Dahri ۽ ٻين آواز ٽي وي نيوز سان ڳالهائيندي چيو آهي ته. مون کي ڏاڍي خوشي ٿي ته ماڻهن ۾ اويئرنس پيدا ڪجي آگاهي ڏجي ان ڳالهه کان ته بلڪل انڪار ڪونه ٿو ڪري ته جيڪا پرسنٽيج جيڪا اسان جي ٻارن جي جيڪا اسڪولن کان ٻاهر آهي سا انگ اکر کان به وڌيڪ آهي اسان کي ان کي بهتر ڪرڻ لاء ظاهر آهي ته ماڻهن ۾ جاڳرتا ماڻهن ۾ هڪڙي سجاڳي آڻجي توهان جي توسط سان منهنجي پوري سنڌ جي هر مائٽ کي استادن کي ۽ سڀني معاشري جي ماڻهن کي گذارش آهي اپيل آهي ته برائي مهرباني ڪري هن اشو تي سڀ هڪ ٿي ڪري ڪي اسان جا ٻار اسڪولن کان ٻاهر نه اسين انهن کي انرولمينٽ ڪرائي ۽ انهن کي تعليم جي زيور کان جيڪو آهي نه سو هڪڙي قسم جو فائدو پهچايون. هيء تعليم جي جاڳرتا ۽ جيڪا داخلا مهم آهي ان جي سلسلي ۾ آهي. اسان هيء ريلي به ڪڍي آهي، سيمينار به آهي جنهن ۾ اها اويئرنيس ڏني ويندي ته ٻارن کي وڌ ۾ وڌ داخل ڪرائجي ۽ ٻارن جي تعليم ڪيڏي لازمي آهي. هي جيڪا داخلا واري مهم هلائي وئي آهي 2022 2023 ۾ هن جو مقصد اهو آهي ته اسان والدين کي آگاهي ڏيون ته هن وقت ڪوالٽي ٽيچرس موجود آهن اسان جي اسڪولن ۾ جنهن وقت هن وقت گورنمينٽ جيڪي آهي تقريبن 55 هزار ٽيچرس جيڪي آهن اهي هر اسڪول ۾ موڪليا آهن جيڪي ميرٽ تي آيا آهن جيڪڏهن هو پنهنجي ٻارن کي هنن اسڪولن جي اندر داخلا وٺي ڏيندا يقينن هو ڪوالٽي ايجوڪيشن حاصل ڪري سگهندا. آئوٽ آف اسڪول چلڊرين جي سلسلي ۾ honourable minister and secretary education جي انيشيٽو تي هي اسان واڪ ٿا پيا ڪريون اسان وٽ جيڪي ٻار اسڪول کان ٻاهر آهن انهن کي اسڪول جي دائري ۾ آڻڻ جي لاء سرڪار وڏي پئماني تي سڄي صوبي ۾ 50 هزار کان مٿي استاد نوان استاد مقرر ڪيا آهن ۽ ڊسٽرڪٽ شهيد بينظير آباد ۾ 35 سو استاد نوان ڀرتي ٿيا آهن هي واڪ آ اسان والدين ڏي پيغام ٿا موڪليون ته پنهنجي ٻارن کي سرڪاري اسڪولن ۾ وٺي اچن انهن جي لاء بهترين سهولتون آهن انهن جي ڪري اسان ٽرينڊ نوان teacher high qualified teachers appoint ڪيا آهن ۽ هي ريلي انهي سلسلي ۾ آهي. هي سيمينار ان حوالي سان ڪيو ويو ته جيڪي اسڪول کان ٻاهر به اسان جا ٻارڙا آهن اهي اچن انهن کي ڪهڙي نموني سان اسٽريٽجي ڊولپ ڪرڻي پوندي ته ڪهڙي نموني سان انهن جي سروي ڪئي وڃي ايگزيڪٽ ڊيٽا وغيره گڏ ڪئي وڃي پوء ان جي لاء اسٽيپ باء اسٽيپ اسان ڪهڙي نموني سان انهن اسڪولس ۾ آڻي سگهون ٿا آيا هي اسان جا گورنمينٽ اسڪولس ڪافي آهن يا اسان کي سيف جي ٿرو يا ٻين ايجنسيز جي ٿرو به اسڪول قائم ڪرڻا آهن. اچو ته اسين پنهنجن ادارن جي مالڪي ڪيون ۽ ٻارن جي انرولمينٽ وڌايون اسپيشلي خاص ڪري جيڪا نياڻين جي جيڪا ايجوڪيشن آهي اها اها سفر ٿئي ٿي ته اهو پروموٽ ڪجي ۽ جيڪو سوسائٽي ۾ هڪڙو ڪميونيڪيشن آهي اهو ڊولپ ڪجي ته جيئن اسان جا جيڪو سو سول سوسائٽي آهي ۽ ماڻهو جيڪي بيڪورڊ ايريا جا ماڻهو آهن اهي ايجوڪيشن ڏانهن راغب ٿين. اسان جو هي جيڪو اڄ جو سنڌ حڪومت جو جيڪو ريفارم سپورٽ يونٽ جي ٿرو اسان جي جيڪا هي اويئرنيس جيڪا ريلي اها بيسيڪلي اسان جا جيڪي آئوٽ آف اسڪول جيڪي ٻار آهن انهن لاء هڪڙو ميسيج ڏيون اسان جي ڪميونٽي جيڪي اسان جا هتي سرڪاري اسڪول آهن يا اسان جا هر هڪ ڳوٺ ۾ جيڪي اسڪول آهن انهن اسان جي جيڪي ڪميونٽيز آهن انهن استادن سان سهڪار ڪن ۽ انهن والدين سان جيڪو سو اهو اسان جا استاد جيڪي ملاقات به ڪندا انهن اسڪولن ۾ جيڪي فيسلٽيز آهن جيڪي اسان وٽ جيڪي ٻار گهڻو طور تي ليبر يا انهن ڏانهن هليو ٿو وڃي ته اسان ڪوشش ڪيون ته اسان جو ٻار لٽريسي طرف اچي ۽ اسان جو هن معاشري ۾ سولائزڊ ۽ سٺو سٽيزن پيدا ٿئي. اسڪول ايجوڪيشن کاتي شهيد بينظير آباد پاران اسڪولن کان ٻاهر ٻارن کي اسڪول ۾ آڻڻ لاء پڙهندي سنڌ ته وڌندي سنڌ جي عنوان سان هڪ آگاهي seminar H M Khawaja auditorium hall ۾ منعقد ڪيو ويو جنهن ۾ member Sindh assembly Ghulam Qadir Chandio, reform support unit school education جي chief programme manager Junaid Hameed Samoon خاص مهمان طور شرڪت ڪئي. ان موقعي تي آگاهي سيمينار کي خطاب ڪندي آيل خاص مهمانن ۽ ٻين چيو ته سنڌ حڪومت تعليم جي بهتري لاء هر ممڪن قدم کڻي رهي آهي ڇاڪاڻ ته تعليم کان بغير ترقي ناممڪن آهي. آگاهي سيمينار کي ڊي جي پائٽ Zaheer Abbas Chang, District education officer primary Abdul Fattah Dahri, deputy district education officer Khalida Umar Arain, regional manager Sindh education foundation Imam Bakhsh Arisar, P P ladies wing division Shaheed Benazirabad Adi Qamar-un-Nisa Dhamrah, professor Humaira Mir, associate professor madam Shahnaz Lakho ۽ ٻين پڻ خطاب ڪيو. Seminar ۾ deputy director education Javed Ahmed Unar, تعليم کاتي جي آفيسرن، استادن ۽ شاگردن وڏي انگ ۾ شرڪت ڪئي آهي. ڪئميرا مين فرمان الله سان گڏ A K Dahri, Awaz T V news, Shaheed Benazirabad.